كاب استوديو زينا إيري تي في أزو سلامتنا تقبلوا فنونا مكتال تركبوا زخبركم تعزبتنا كمي تمسيو لك ساعة جاعة تقوينون نلومي سولو ساعة تخلتا قنبة تسترالوا زيناوي من سنارونا نفل مالونا كسافت أمام ساهم تسأنح ليديا تخلى مريامي فلما أرست زينا أبنو زوباسن عفن تقومات زرابيتات زتفلالي حاجزات تغيرو أب حبرات منقصات أمريكا زنبرو زيغاتات نوغاناتهم نكراي غزا حدقت جيروم أب عدر دستوارد بروجكت صوريت ستماي مستر هكم زفتقرلهم نبرت قليتهم هاجرات إيروبا لبدا كورونا فيروس نمقوطت أرزوات ممرحيتات بطبق كتقبر طويعين تشاينا أب زتوسنو إتاو نبرت أمريكا حدقت قرط كتقبر مخانا أفريقا أب أفغانستان بزتفت أمامت قاعتي بواحد وعصرت 5 سبعات قتيلة أبن زوباسن عفا أهادوتات إزماكل كاب ورحاو مؤنن زبركتو لعلي عسرا كنتال عينتات مقبن ممارتن أب ممحدارات كبابي سرحا مايتر قلبا فورتون مرارا نزر كباب بممحدار استلاليات وقمات تعديلو بزيكازي كاب بيت صحفة أقلقلوت تمرتي 10 شح كاب سرحتنياتات من زوباسن عفا شمونت شحن 335 نعفا كاب محبر متحق غازن زوباسن عفا دما 26 شحن 635 نعفا زتوات جنزب نتسقمات وقنات تخفافيلهم بخال وقن أب كتماسن عفا ويزرو رحمة حاج إبراهيم نحمشة تخاريتنا كل تورحي كأش تسفهي وترأيان سلسة تخاريتنا سلسة تورحي نباريت من محدار كبابي متأرا ويزرو هي وتكالت هادما سلسة تخاريتنا كل تورحي كراي جزا حدي قملام أتو تقاي تولد دما أب من محدار كبابي حكي راب نزركب بعد كل تكفل جزو لبدا كورونا فيروس كساب زبقع من السرط أنك تتكملو مفتح كركبن كلو حدث مخدك أزيد ليه جبار سنة دما نتقمات مع التاويس الساباني يحجز كمزلو وكيل إيرين حبيرم مع كان مخاطر كوفيد-19 مسسان بعينة جنزبن زجبر وفياتات قطال كم زلو مينستر طعنا افليطو نتسترالو زينا وصبصاب غير مسقل غرسكيهر كارباي بزي مسرت مينستر توريزم سرعتنيات ماكلاي بيت صحفتن هوتيلات منغستن 667 شحن 539 شحن افا سرعتنيات ماكلاي بيت صحفت من محضر زوبادوب 408 شحن 316 نافا تغلال لنا أشتت الكلات 225 شحن 707 نقفة سرعتنيات بانك أبايت النقدن 52 شحن 395 نقفة فابريكا أرك بالسرات محبر ترادو الصبا دباربان كبابيان كمون متحان إغلن بربرن تخلو قبري هوت نفس وكفم 10 شحن نقفة من ربحن مسبحن مسفن كيداني 15 شحن نقفة فرامينتا هايل مريم 6 شحن نقفة مفرن هبت صقاي تخلو دكان مدهاني تسفا قابرن مرب متحان اخلن بربرن دما نفس وكفم 5 شحن نقفة أبركتم الله بزي كازي من محضار كباب حكير نوزوبا سنعفة 65 شحن 707 نقفة ابن الزوبا دباربا دما من محضار كباب الشكاتي 10 شحن نقفة من محضار كباب دقو صنعا 17 شحن 550 حدد نقفة من محضار كباب عشرفتو 15 شحن نقفة من محضار كبابي مسلام 13 شحن 437 نافا من محضار كبابي قرطتي 13 شحن نافا من محضار كبابي عدقة تخلا 10 شحن نافا من محضار كبابي أمادر 9 شحن 700 نافا من محضار كبابي أزايحي 6 شحن 344 نافا من محضار كبابي مرب دما 4 شحن نافا وفيام بتمساسلي أبزوب عن سبا من محضار كبابي دق زرو 5 شحن نافا من محضار كبابي دق قبرو 10 شحن نافا من محضار كبابي معلدي 500 نقفة من محضارات كبابي شعب سلبا 11 عد بربرن نفس وكفن 10 شحن نقفة من محضارات كبابي دق عنده ايدن بادو حدن بادو خلتن كومون دبر سينا 7 شحن نقفة من محضار كبابي دنبهاب تسين 6 شحن نقفة من محضار كبابي ادربا 5 شحن نقفة من محضار كبابي يقعر 4 شحن نقفة من محضارات كباب إيرا لعلاين تحتين 3 شحن نقفة حوس كتم عتكليزان 4 شحن 350 نقفة 10 حدا محبرات حوس كتم إيدن 10 حدا شحن نقفة محبر أفريتي أحملتن فريتاتن الزوب عتكليزان 15 شحن نقفة
ማሕበር ኣፍረይቲ ኣሕምልትን ፍረታትን እዞባ ዒላ በርዒ ድማ 20,000 ኣፋ ኣብ ሕሳብ ሃገራዊ ባንክ ኣታው ገይሮም ብኻል ወገን ድማ ኣብ ሃገራት ደቡባዊ ኣፍሪቃ ዝነብሩ ዜጋታት ማዕከን መኸተ ኮቪድ-19 ምስሳን ዝጀመርዎ ውፍያታት ብምቕጻል ማሕበረኮም ኤርትራ ኣብ አንጎላ $16,697 ማሕበር ምትሕጋዝ ኤርትራውያን ኣብ አንጎላ $16,667 ብደረጃ ትካላት ድማ ንግዳዊ ትካል ጋብር ምስ ኣሕዋቱ $8,333 ንግዳዊ ትካል ኤቭሪዌር $8,333 ንግዳዊ ትካል ዓንሰባ $8,333 ንግዳዊ ትካል ስኒት $6,667 ንግዳዊ ትካል ኣልጋ ግሩፕ $5,000 ንግዳዊ ትካል ሶልማክ $5,000 ንግዳዊ ትካል ዛራ $5,000 ንግዳዊ ትካል ሮዝቤን $5,000 ንግዳዊ ትካል አንጉኤሪ $4,197 ሳምሶን ገብሪ ህይወት ኮመርሻል $3,333 ብጠቕላላ $92,500 ኣሜሪካ ወፍዮም ኣብ ካልኣይ እብረ ወፍያታቶም ድማ ኣብ ዝተፈላለየ ኣውራጃታት አንጎላ ዝነብሩ ኤርትራውያን ብድምር $58,660 ኣሜሪካ ኣበርኪቶም ኣለዉ ኣብ ዚምባብዌ ዛምቢያን ደቡብ ኣፍሪቃን ዝነብሩ 9 ዜጋታት በብወገኖም ብጠቕላላ $7,588 ኣሜሪካን 55,000 ራንድን ደቡብ ኣፍሪቃ ንተመሳሳሊ ዕላማ ከም ዘዋፁ ካብ ኤምባሲ ኤርትራ ዝበፅሓና ሓበሬታ ነፂሩ ኤርትራውያን ነበርቲ እስራኤል ድማ ኣብ ርስቲ ኣብ ዝሓለፈ ወርሒ ሚያዝያ ብቕጽበት ዘዋፅእዎ 883,000 ሸክል 362,000 ሸክል ከም ዝወሰኹ ምስቲ 18,000 ሸክል ብኣባላት ሃማደ 10,000 ሸክል ድማ ብኣባላት ኤምባሲ ዝተዋፅአ ተደሚሩ ጠቕላላ ወፍያታቶም ናብ 1,273,000 ሸክል ክብ ኣቢሎሞ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ከም መቐጸልታ ናይቲ ህዝብን ኣባላት ሓይልታት ምክልኻልን ንዝተጸገሙ ወገናት ዘበርክትዎ ዘለዎ ሓገዛት ኣባላት ማእከላይ እዚ ሓይሊ ባሕሪ ኤርትራ ካብ ወርሓዊ ደመዞም ብዘዋፅዎ 46,466 ነቕፋ ዝተዓደገ 60 ኩንታል እኽሊ ሽኮርን ዘይትን ኣብ ዓድታት ማርሳፋጥና ጉራይ ገለልን ጋርሳን ንዞባ ገልዓሎ ንዝርከቡ ጽጉማት ተዓዲሉ ብዘይካዚ ወናኒ ዳህላክ ሆቴል ባፅዕ 20 ኩንታል እኽሊ ብተመሳሳሊ መንገዲ ከከፋፍል እንከሎ ስድራቤት ነፍሲሄር ወልደ ንጉስ ተስፋ ማርያም ድማ ኣብ ከተማ ባፅዕ ኣብ ዝርከብ መንበሪ ቤታን ዝተኻረዩ ናይ 2 ወርሒ ክራይ ሓዲጋትሎም ብኻልእ ወገን ኣብ ናይሮቢ ኬንያ ትነብር ስድራ ቤት ኣቶ ሱልጣን ተስፋይ ኣብ ማእከል ከተማ ኣስመራ ኣብ ዝርከብ ገዛውታ ንዝነብሩ ተኻረይቲ ናይ 2 ወርሒ ኣቶ እድሪስ እዛዝ እስሓቅ ድማ ኣብ ሰንበል ብእንዳ ቦንዳ ኣብ ዝፍለጥ ገዝኡ ንዝተኻርያ 3 ስድራ ቤታት ንናይ 2 ወርሒ ክፍሊት ክራይ ገዛ ሓዲጎምሎም ኣለዉ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዝነብሩን ኣብ ዝተፈላለያ ከተማታት ኤርትራ ኣባይቲ ዘለዎምን ዜጋታት ንወገናቶም ናይ ክራይ ገዛ ሕድገት ገይሮም ንዝተወሃሃደ ጸብጻብ ዮናስ አብርሃም ከቕርቦ እዩ ኣብ ኤምባሲ ኤርትራ ብመሰረት ዝበፅሐና ሓበሬታ ኣብ ዋሽንግተን ዲሲ ሳንታ ሮዛ ኦሃዮ ኮሎምበስ ሲያትል ቦስተን ኒውዮርክ ሳን ሊዮናርዶ ደንቨርን ቺካጎን ዝነብሩ ሃገራውያን ኣብ ከተማታት ኣስመራ ከረንን ድባርዋን ኣብ ዝርከብ ኣባይቶም ተኻርየን ንዝነብራ ስድራ ቤታት ካብ 1 ወርሒ ክሳብ ለበዳ ኮሮና ቫይረስ ካብ ኤርትራ ዝጠፍእ ካብ ክፍሊት ክራይ ናጻ ገይሮምን ኣለዉ ንሳቶም ድማ ካብ ዋሽንግተን ዲሲ ኣቶ ጀማል ኣልጠይብ ኣብ ከተማ ከረን ኣብ ዝርከብ ገዛውቱ ንዝነብሩ ን3 ኣዋርሕ ስድራ ቤት ኣቶ ጋይም ወልዳይ ኣብ ከተማ ኣስመራ ኣብ ማይ ተመናይን ዓዲ ጓዕዳድን ኣብ ዝርከብ ኣባይታን ንዝነብራ ስድራ ቤታት ን2 ኣዋርሕ ካብ ሳንታ ሮዛ ስድራ ቤት ኣቶ ገብረ መድህን ተስፋ ማርያም ኣብ ማይ ተመናይ ኣብ ዝርከብ ገዛእ ንዝነብሩ ክሳብቲ ለበዳ ምሉእ ብምሉእ ዝጠፍእ ስድራ ቤት ኣቶ የማና ኣስገዶም ኣብ ሰንበል ብእንዳ ቦንድ ኣብ ዝፍለጥ ከባቢ ኣብ ዝርከብ ገዛእ ንዝነብሩ ን2 ኣዋርሕ ስድራ ቤት ኣቶ ተኽላይ ሰመረ ኣብ ዓዲ ኣበይቶ ኣብ ዝርከብ ኣባይታ ንዝነብሩ ተኻረይቲ ን3 ኣዋርሕ ስድራ ቤት ኣቶ ተስፋ ማርያም ሰጊድ ኣብ ሰንበል ኣብ ዝርከብ ኣባይታ ንዝነብሩ ክሳብ ለበዳ ኮቪድ-19 ዘበቅዕ ስድራ ቤት ኣቶ ገብረ ኢየሱስ ተስፋ ማርያም ድማ ኣብ 4 ኣስመራ ኣብ ዝርከብ ገዛእ ንዝነብሩ ን3 ኣዋርሕ ካብ ክፍሊት ናጻ ገይሮሞም ብተመሳሳሊ ነባሪት ኦሃዮ ስድራ ቤት ቀሺ ማህደረ ን8 ተኻረይቲ ናይ 3 ኣዋርሕ ነበርቲ ኮሎምበስ ድማ ስድራ ቤት ኣቶ ክብረ ኣብ ጋይም
أبكرن أبزركب جزان زنبرو 4 تخاريتي ن4 أوارح سدرا بيت أتو أبراهام سبحاتو أبيت مخا أبزركب جزኦም نزنبرو 2 تخاريتي كمون أب عدي سوغدو أبزركب جزان نزنبرو 3 تخاريتي كساب لبدا كوفيد 19 زتفق حدقت كراي جيرملام أبسياتل زقمتون إلساق الشي قبر جيورجيس أب 4 اسمرا أبزركب أبايتان زنبرو 7 تخاريتي نخلت أوارح سدرا بيت برهان حقوس أب اسمرا أبزركب بيتان زقمتو كساب لبدا كوفيد 19 زبقع أتو تسفا جيورجيس كفلا مريم أب دبارو أبزركب جزو نزنبرا 2 استدرابيتات ن3 أوارح سدرابيت أتو تسفا ميكائيل تولد مدندما أب اسمرا كباب لاجيتو أبزركب جزو نزقمتو 2 تخاريتي كساب لبدا كوفيد 19 زبنن بناس أكقمتو وسينام زي كازين برتي بوستن ويزرو ألماس تخلي أب 4 اسمرا أبزركب جزاوتان نزنبرا 7 استدرابيتات ن2 أوارح أب ماي تمنايا بزركب جزاوتان نزنبرا 7 استدرابيتات دما ناي حدو ورحي صابا مستير حيلقا أب 2 كبابيتات أسمرا بزركب جزاوتان نزنبرا 6 استدرابيتات ن2 أوارح نباري نيويورك باشاي تصقاي دريع أب أباشاول أبزركب أبايتو نزنبرا 3 استدرابيتات ن6 أوارح نباري سان ليوناردو أتو فتوي تسفهني أبيت جيورجيس أبزركب بيتو نزنبرو ناي 2 أوارح نباريت دنفر سدرابيت أتو سرقي هابتا ميكائيل أبعد سوغدو أبزركب أبايتان زنبرا 9 سدرابيتات ن2 أوارح نباريت شيكاغو سدرابيت أتو هابتا ميكائيل برهاني أب كتما كرن أبزركب جزاوتان زنبرا 14 سدرابيتات ن3 أوارح أب شيكاغو تقمت سماختكس زي دلي زي قادما أب كوشت أبزركب جزان زنبرا 6 سدرابيتات ن2 أوارح كاب كفليت نطا جيرمام أبن زباء غردت نبرتي من محدار كبابي عدردت استوادد لهم بروجكت توريد ستماي تريو بقول لتريد زخصتو حمامات من كاي عبا استواد ويقبر كم زلو قليتم أقدمو بجنريتر زقلقل زنبر بروجكت بإلكتريك مستتكا زبالت أقلقلوت يرخبو كم زلو زدقصو تموهب تريتو بفلايا بزيزيقاتات نمام مرحيتات مكل خل بدا فيروس كورونا أخبيرهم أبيتهم كوفيلهم اللو زلو وان ات بروجكت عبدا في قبر كم زلو أبريهم أبو منبر كوميتر لمعتماي عدرده ممهر جعفر آدم دما قدموا ات بروجكت بجنريتر ناسرحن حدا فيستو بعصت خلتن أحفاظ نبرة بإلكتريكاو تعت مستتكئن نفس لستن أحفا كم زورده بمتقاس حلافنتاوي عطاقمان مزوتار قطالي غوسكوسات كم زكايد أفليتهم أم حدار من محدار كبابي عدرده أتو محمد حدوك بوغنو حموشتا معدل النقطات كونتلوا مس بزح حزب زدارغا سلازيكونا أم متأت وسخت معدل النقطات موداد أقداسنوتو عزوز مخانو قليتهم أبال مينستر زينا قديم تقدالاي أزاز زرق مريم أزاز ورد جنرال بعسر تقنبت بهندبتا وحمام أب مبل 55 عامت أدميو تسويو أول حي حملة شحن جاعة 275 أبنوس أدميو ناب هزبا وحيلتا تحرنت إيرتراس تسلفة قديم تقدالاي أزازي أب تواقع سراويت كمون أب كفل وتهدرا وهندسان كفل زينان بروباغاندان جنفر محتم تمديبوك ساب علتنات النت بتوفاينت زقلقلة حربين يايم دحرنات النت دما تقدالاي أزازي أب مينستر زينا كفل غازيت أتمديبو كساب مسواتو بلوع توفاينت زقلقلن أم معبال زينا والصرحات عب مويا وأبركتو زقبرنيو حربينيا تقدالاي أزاز زرق مريم بعل حدارن أب حموشتو ولداتنيو سنسرعات قبرو دما لو مع 10 تخلطو قنبت فرق معالتي أب مكان مقابر حربينيا تتاسمرات تفتيمون مينستر زينا بمسوات قديم تقدالاي أزاز زرق مريم ود جنرال استسمع مرير حازلنا قلتا نسدرا بيتو مسارحتون مقالستون صنعاتي هابكم يبل كبرات عزبتنا دحر زحات المساقاقريت أهقراو زيناتات حيزغ من لساكمي مكتالكم كتقتلو دقيمة بخبر عدم أب أهجر أوروبا بلبدا كورونا فيروس بعلوتات تقلين زركبا فرنسا إيطاليا إسبانيا جرمنين كابتمالي 10 حرقون بتات حيزن إجارات نيمو فخاص قمتات كونت وسدا متن حدش لبدان موتن جن بتزامادي كم زايدة حبيرهم بزز سقو منجستات نت لبدان مقطط أرزوات أمام رحيتات بطبق مزيت أكبرو تتلعيلو زلو إجارات داغماي كتصنع كم زخل يتنقلو منجست سويسرلاند ون محبراوي مرححة بزخبر منجدي أقلقلو تمرتي كابتمالي 10 حرقون بتكجمر كونت وسنة
ሓያሎ ወለዲ ግን ደቆም ናብ ኣብያተ ትምህርቲ ካብ ምስዳድ ተሓይቦም ከም ዘለው ዝጠቕሱ ጸብጻባት እዚ ንዘሎ ስግኣት ዘርኢ ምዃኑ የገንዝቡ ብለበዳ ኮሮና ቫይረስ በኸቢድ ተጸልያ ብትርከብ ኣሜሪካ ቁጥሪ በትለበዳ ህይወቶም ዝሰኣኑ ናብ ስታት 81,000 ከም ዝበለ ተሓቢሩ ኣብ ኣሜሪካ ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ልዕሊ 18,000 ሓድሽ መልከፍቲ ኮሮና ከም ተመዝገበ ዘነጽሩ ጸብጻባት ብጠቕላላ ብኮሮና ናይ ዝተለኽፉ ቁጥሪ ልዕሊ 1.33 ሚልዮን በፂሕሎም ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ልዕሊ 11,000 መልከፍቲ ኣብ ዝተመዝገበላ ሩስያ እቲ ኩነታት ኣዝዩ ኣሻቓሊ እናኾነ ይመጽእ ከም ዘሎ እኳ እንተተገልጸ መንግስቲ ሩስያ ግን ተተግቢሩ ንዘሎ እገዳታት ናይ ምፉኻስ ስጉምትታት ካብ ሎሚ 12 ጉንበት ብዘገምታዊ ኣገባብ ክጅምር ምዃኑ ሓቢሩሎም ድሕሪ ምፉኻስ እገዳታት ቁጥሪ ሓድሽ መልከፍቲ ዛይዱላ ኣብ ዘሎ ከተማ ውሃን ናይ ቻይና ኣብ ልዕሊ መላእ ነበርታ መርመራ ንምክያድ ውጥን ከም ዘሎ መንግስቲ ቻይና ኣፍሊጡ ብጠቕላላ ብደረጃ ዓለም ቁጥሪ መልከፍቲ ኮሮና ቫይረስ ልዕሊ 4.2 ሚልዮን ቁጥሪ ዝሞቱ ድማ ልዕሊ 288,000 በፂሕሎም ቻይና ኣብ ዝተወሰኑ እታው ንብረት ኣሜሪካ ሕድገት ቀረጽ ክትገብር ምዃና ኣፍሊጣ ዝርዝር ናይቲ ኣቑሑ ዛጊቱ እኳ እንተዘይተነጸረ እቲ ውሳነ ካብ ዝመጽእ 19 ጉንበት ተግባራዊ ከም ዝኸውን ሰመዚ ንግዲ ቻይና ሓቢሮም ኣለው ቻይና ኣብ 2019 እውን ኣብ ዝተወሰነ እታው ንብረት ኣሜሪካ ተመሳሳሊ ስጉምቲ ወሲዳ ምንባራ ጸብጻባት ይጠቕሱ እቲ ስጉምቲ ኣብ መንጎ ክልቴን ሃገራት ተፈጢሩ ንዘሎ ንግዳዊ ዘይምቅዳው ንምህዳእ እወታዊ ተራ ከም ዝህልዎ ክኢላታት ይእምቶም ኣሜሪካን ቻይናን ብፍላይ ካብ ዝሓለፈ ዓመታት ኣብ ንሓድሕደን ብዝወሰነኦ ቀረጽታው ንግዳዊ ዝምድንእን በኣሉታ ከም ተጸልወ ይሕበር ነቲ ዘይምቅዳው ንምህዳእ ክካየድ ዝጸንሐ ክልተኣዊ ዲፕሎማስያዊ ጻዕሪ ዛጊት ዝጥቀስ ውጽኢት ኣይተረኽቦን ሎሚ 12 ጉንበት ኣብ ምብራቓዊ ኣፍጋኒስታን ብዝተፈጸመ ርእሲ ቅልታዊ መጥቃዕቲ ብውሕዱ ህይወት 15 ሰባት ከም ዝወሰደ ተቓሊሑ በቲ መጥቃዕቲ ህውስያት ዝርከቦም ልዕሊ 50 ቆሲሎም ብምህላዎም ቁጥሪ ምዉታት ክዛይድ ከም ዝኽእል ሰመዚ ጥዕና ኣፍጋኒስታን ኣሚቶም ኣለው እቲ መጥቃዕቲ ህዝቢ ንስነ ስርዓት ቀብሪ ተኣኪቡ ኣብ ዝነበረሉ እዋን ብምፍጻሙ ኮነኢልካ ሰላማውያን ሰባት ንምህሳይ ዝዓለመ ምንባር እዩ ዝግለጽ ዘሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ተመሳሳሊ ዕለት ኣብ ከተማ ካቡል ኣብ ትካል ጥዕና ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕቲ ብውሕዱ 8 ሰባት ከም ተቐትሉን ዛጊት ቁጥሮም ዘይተሓበረ ከም ዝቆሰሉን ተቓሊሑ ሓላፍነት ናይቲ መጥቃዕታት ዝወሰደ ኣካል እኳ እንተዘየለ ዕጡቕ ጉጅለ ጣሊባን ወይ እውን ሽበራዊ ጉጅለ ዳዕሽ ክኸውን ከም ዝኽእል ግምታት ኣሎ እዚ ሓድሽ ፍጻሜታት ኣብ መንጎ መንግስቲ ኣፍጋኒስታንን ጣሊባንን ቀጥታዊ ዘተ ንምክያድ ጻዕሪ ኣብ ዝግበረሉ ዘሎ እዋን ብምክያዱ ነቲ ዲፕሎማስያዊ መደብ በኣሉታ ክጸልዎ ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ ኣብ መወዳእታ ዝሓለፈ ወርሒ ለካቲት ናይዚ ዓመት እዚ ኣብ መንጎ ኣሜሪካን ጣሊባንን ዝተበጽሐ ስምምዕ እቲ ዕጡቕ ጉጅለ ዘካይዶ መጥቃዕትታት ከቋርጽ ዝብል ይርከቦ ይኹን እምበር ዕጡቕ ጉጅለ ጣሊባን ኣንጻር ዕላማታት መንግስቲ ኣፍጋኒስታን ዘካይዶ መጥቃዕትታት ከም ዝሐየሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይሕብሮም በዚ ድማ እቲ ታሪኻዊ እናተባህለ ክጥቀስ ዝጸንሐ ስምምዕ ሰላም ተግባራውነቱ ኣብ ሓደጋ ክወድቕ ከም ዝኽእል ምስ ኩነታት ኣፍጋኒስታን ቅርበት ዘለዎም ወገናት ይእምቶም ክቡራት ተዓዘብትና ንሎም ምሸት ዝተዳለወ ሓፈሻዊ ዜናዊ መሰናድኦና ኣብ ሰዓዚሙሎ ስለምክታልኩም ኣመስግን ብወገነይ ብሩኽ ለይቲ